நம்ம கார் கிட்ட வருது. மங்காவுக்கு போயிட்டு வரையிலே சீசைடெலாம் மாட்டிக்கிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி பஸ்ஸுக்குள்ள. பஸ்ஸு பேக்லேயும் போகல, ஃப்ரண்ட்லேயும் போகல. பயங்கரமா தண்ணி உள்ள ஃபுல்லாகிடுச்சு. வா வா வா. هذا السابع اللي قادم من السادس باتجاه الظهر تحت جسر شبت، تحت جسر شبت وصباح الناصر. السيل الجاي القادم من نفس ما بلغتك، السيل طبعا جاي عكس، قادم من صوب الظهر باتجاه السادس، السيل هذا اتجاهه. خلاص هذا الارتفاع الماء عدى مستوى الصبة. تم تسكير طبعا الموقع بالكامل، تم تسكير السابع من اول ما تنزل من السادس على السابع باتجاه الظهر، تم تسكيره بالكامل. الان راح يتم طبعا تسكير الموقع بالجهه المعاكسه. الان بالنسبه للقادم من الظهر بتوجه حق اتجاه السادس، كذلك تم ابلاغ الدوريات التسكير بالكامل الان. يعني ان شاء الله هذا راح يكون جسر ضاحيه صباح الناصر مع شبت، راح يتم تسكيره بالكامل من الاتجاهين. سيدي استلمت ولا سير راح